الفطر جي هن پرمسرت موقعي تي شيرازي گروپ جي سربراهه Syed Shafqat Hussain Shah Shirazi, P P M N A Syed Ayaz Ali Shah Shirazi, P P M P A Syed Riaz Hussain Shah Shirazi, P P M P A Syed Shah Hussain Shah Shirazi ۽ Syed Naseer Ahmed Shah Shirazi سميت پوري عالم اسلام بالخصوص سنڌ واسين کي دل جي گهراين سان مبارڪباد پيش ڪريان ٿو ۽ دعا ٿو ڪريان ته هي خوشين ڀريا ڏينهن اسان جي زندگي ۾ بار بار اچن ۽ الله رب العزت اسان جا روزا اعتڪاف دعائون پنهنجي بارگاهه الاهي ۾ قبول فرمائي آمين. پاران رئيس Arbu Khan Rind, chairman U C Keenjhar ۽ Rind برادري سجاول. سڄي سنڌ وارن کي عيد مبارڪ آ پرديسي پيارن.